قل پڙهياسين، دعائون گهريونسين، نبي سائين جو پٽ ابراهيم هتي ستل آ، وري مديني ۾ نبي سائين جي روضي تي سلام پڙهي وري جنت البقيع وياسي، سائين ڪنهن جي قبر آ؟ حضرت عثمان جي قبر آ. حضرت عثمان کي نبي سائين چيو، تير ڪمان ۾ وجهي اما عائشه جي گهر وٺ، اتون چٽ، جاتي تير ڪرندو، عثمان تنهنجي قبر اتي ٺهندي. پنهنجي حياتي ۾ حضرت عثمان ٿو چئي مان تير ڪمان ۾ وجهي مان هونء ته تير جنگ ۾ ائين اسپيڊ ۾ هڻندو آهيان ته جيئن دشمن کي لڳي پر سائينء ڳالهه ڪئي ته جاتي تير ڪرندو اتي عثمان تنهنجي قبر ٿيندي نبي جي ڳالهه سچي آ چيائين ته مان آهستي تير اڇلايو جيئن محبوب جي روضي جي ويجهو هجان. عاشق هيا نه سائين ۽ الله عثمان جي محبوب جي بشارت کي قبول ڪيو هاڻي جيئن جنت البقيع وڃو حضور جي روضي جي ويجهو حضرت عثمان جي قبر آ اما فاطمه جي قبر اما فاطمه جي پيرن ۾ نبي سائين جي پٽ جي قبر آ اتي اسان قرآن پڙهيوسين سورت تبار مان اتي جاچ ڪئي اتون جي دوستن عالمن کان پڇيو توهان کي مبارڪ هجي جمعيت علماء اسلام وارو علماء ديوبند وارو ۽ انهن بزرگن جو مان ڪتاب به وٺي آيو آهيان جيڪو ان ۾ نالا لکيل آهن هر بزرگ جا جنت البقيع ۾ مون کي بشارت ڏنائون مون کي دوستن چيو سائين 350 علماء ديوبند پاڪستان جا هندستان جا هتي جنت البقيع ۾ نبي جي پاڙي ۾ ستا پيا ٿي. نعري تڪبير شان محمد مصطفي علماء حق علماء ديوبند سر بڪ سر بلند سر بڪ سر بلند علماء حق علماء ديوبند نعري تڪبير. هي طاهر سيال به مان کي اتون وٺي آيو ورڪشاپ سانگهڙ کون چي هل سائين مان توکي جلدي پهچايان ٿو. جلسي تي الله هن جي محنت کي قبول فرمائي منهنجا دوستو اهو اسان جو شان آ جو اسان جا علماء ديوبند اڄ به اما فاطمه جي پيرن ۾ حضرت عثمان جي قدمن ۾ مديني ۾ ستا پيا ٿي چئو انشاء الله عالمن جو ساٿ ڏينداسي بزرگن جو ساٿ ڏينداسي الله وارن جو ساٿ ڏينداسي اسان جي ڪنهن سان دشمني ناهي اسان تان جا سڄڻ ۽ تان جو ايمان ٿا بچايون اسان جي جماعت جو اهو ئي عقيدو آ ته عبادت ڪنهن جي ڪبي. الله جي ۽ خدمت پنهنجي پيء ماء جي ڪبي، ظالمن سان بغاوت ڪبي، مظلومن جي حمايت ڪبي، بلا تفريق پوري انسانيت جي خدمت ڪيو. هي سائين احمد دين صاحب جو مدرسو، هي دارالعلوم ڪريميه، الحمدلله هي فاروقيه مدرسو، هي ڪريميه مدرسو، حضرت سائين ٻير وارن جي نسبت سان نالو، هن مدرسن سان تعاون ڪيو، هنن مسجدن سان تعاون ڪيو. الله جو قسم آ سائين قاري عمران جا شاگرد جيڪي تيار پيا ٿين اهو قرآن گهوٽ جي مثل آ اڄ جيئن ڀائو بش شبير احمد جي شادي جو نڪاح ٿيو ته ڪي شبير احمد جا مائٽ کٽون گڏ ڪندا هوندا ڪي ديڳين جي لاء چانور گڏ ڪندا هوندا ڪي سائين وليمي جو انتظام ڪندا هوندا ڇاهي گهوٽ جي شادي آ سو جيڪو قرآن جو حافظ تيار ٿو ٿئي نه قرآن مدرسي ۾ پڙهي ٿو اهو به گهوٽ جي مثل آ پوء ڪي مدرسن ۾ استاد پڙهائن ٿا انهن جو به حصو آ قرآن جي خدمت ۾ ڪي مهتم ويچارا گهمي ڦري چندو ڪري تعاون وٺي جماعت ڪو جلسو ڪرائن ٿا هنن جو به حصو آ تان اڄ جلسي تي آيا آهو نياڻين جي ۽ معصوم طالبن جي دستار ۾ تان جو به حصو آ مان به خانپور شڪارپور کان سفر ڪري سانگهڙ کان واعظ ڪري وري آيو آهيان منهنجو به حصو آ سيء ۾ ويٺا آهو ساڍي ٻارهين تائين تان جو به حصو آ لائوڊ واري جو به حصو آ. انتظاميا جو حصو آ، جنهن ماني پچائي ان جو حصو، جنهن چوڪيداري ڪئي ان جو حصو، الله ٿو چئي قرآن جي خدمت جي صدقي سڀني کي اجر ڏيندس. الله منهنجو ٻڌائڻ قبول فرمائي، الله توهان جي ويهڻ کي قبول فرمائي، الله بيمارن کي شفاء ڪامله عاجله ڏي، الله اسان سڀني جي. گناهن جي معافي فرماء. منهنجا مولا اسان ڀيرا آهون گناهگار آهون پر بيغيرت ناهيون توحيد وارا آهون الله توحيد جي صدقي اسان کي معاف فرماء. رات جا 12:30 ٿي ويا آهن رب تنهنجي رحمت لهي آئي آ معصوم ٻارن جي دستار ٿي آ نياڻين جي دستار ٿي آ الله سائين الله سائين انهن جو ته دفتر به نٿو لکجي اڃا معصومن الله انهن جي صدقي اسان کي معاف فرماء. اسٽيج تي هيٺ پنڊال ۾ اڇي ڏاڙهي وارا ويٺا آهن. يا الله! اڇي ڏاڙهي وارو هٿ کڻي توکي حياء ايندو آ. ان جي سفيد وارن جي ڪري تون بخشي ڇڏيندو آن. رب اسان سڀني کي معاف فرماء. منهنجا الله! مولانا احمد دين فاروقي سان جنهن هن جلسي ۾ تعاون ڪيو آ، مالي جاني الله انهن جي تعاون کي قبول فرماء. قاري محمد عمران جي تدريس جي محنت کي قبول فرماء. منهنجا رب سين مختلف برادري جا جماعتي مختلف ڳوٺن مان آيا انهن کي خير سان واپس پهچاء. الله الله سڀني کي ڪعبة الله جو روضي رسول الله جو وري وري ديدار نصيب فرماء. منهنجا مولا اسان کان مڪي مديني ۾ ڪا بي ادبي ٿي وئي ته اسان کي معاف فرماء. الله اسان کان مڪي مديني ۾ ڪا غلطي ٿي وئي ته اسان کي معاف فرماء. منهنجا رب سائين اسان جا دوست جيڪي تيار آهن بيت الله تي زيارت جي لاء الله انهن جو سفر آسان فرماء. منهنجا مولا او منهنجا رب ڪريم اسان جي تبليغ جماعت جو اجتماع ٿيو راوينڊ ۾ اتون جماعتون نڪتيون الله انهن جي نصرت فرماء. الله ان جماعت جي جيڪي الله جي رستي ۾ دين جا داعي ٿين ٿا الله انهن جي نصرت فرماء. الله مدرسن مسجدن کي آباد فرماء. قائد جمعيت مولانا فضل الرحمان جي حفاظت فرماء. قائد سنڌ علامه راشد محمود جي حفاظت فرماء. مولانا عبدالحميد صاحب جي محنت، سائين احمد دين جي ٻچڙن عبدالڪريم جي ٻين جي نوجوانن جي محنت ڀائو شبير احمد پوري ٽيم انتظاميه جن تعاون ڪيو آ خدمت ڪئي آ سڀني جي قبول فرماء. منهنجا مولا گهرڻ نه ٿو اچي اڻ گهريو نصيب فرماء. جيڪي دعائون نبي سائين جن گهري ويا انهن ۾ اسان جو حصو عطا فرماء. منهنجا مولا آخري وقت هجي ايمان ڪامل سان، احسان ڪامل سان، اسلام ڪامل سان اسان جو خاتمو ڪلمي ايمان سان نصيب فرماء. وصلي الله تعالي علي رسول خير خلقه محمد وعلي آله واصحابه واهل بيته اجمعين ثم اجمعين برحمتك يا ارحم الراحمين اللهم آنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي اماما ونورا وهدى ورحمة اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم إني أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به وأستغفرك لما لا أعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والڪذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها واسلمت واقول لا اله الا الله محمد رسول الله. سڄي جماعت کي گذارش.